حافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته ان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم اللهم صل على محمد وآل میرا کریم اللہ اس مجلس ادا پاک نو منظور تے مقبول فرما سانو اپنے واجبات ادا کرن دی توفیق عطا فرما سانو صحیح معنی دا ادا دار حسین دا مہتمی مقرر کر ساڈے بزرگ جتنی ادا دار ٹر گئے بھائی غلام باس مرتضیٰ شاہ صاحب حاجی ریاض فین صدیقی صاحب حاجی ملک زاہد صاحب میرے پرانے دوست ہیں اللہ تعالیٰ دی پاک ذات 12-14 دا صدقہ انہوں دی قبر کو روشن منور کرے باقی بھی مولا دے عزادار جڑے ٹر گئے حسین بادشاہ انہوں دی مغفرت کرے انہوں دے بچے آباد رہیں حجت خدا دا جل ظہور ہوئے سانو نماز پڑھن دی بھی مولا توفیق عطا فرما حق پڑھن دی سنن دی مولا دے ذاکرن دی زبان چ اثر فرما ہر مولا دے ذاکر کو عزت بخش ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہم صلی علی محمد و آل محمد اب آگ آلے ہے میں ایک تو میں کو بخار ہے طبیعت ٹھیک نہیں لوجا میرا پرانا تعلق ہے باب کریم شانہ پچھو جائیں عزیز پڑھنے میرا بچڑائے میرا پوترے مولا دا بہت بڑا ذاکر ہے این دور دا چڑھ دا سورے جے ٹھیک ہے منافقت کرنا لیتے میں لانت کریں دا نہ پہلے کریں دیا تھے نہ ہور کریں دیا مجلس اپنے سر تے پڑھ دا بندیاں دے سر تے نہیں پڑھ دا باقی رہ گئی ہونا سا کیڑا نا پیدا کرنا ہے 58 سال زہرا دے تسے پوتر دی نوکری جڑی ہے او تہاڈے سامنے بے داغ دے کھڑے ہیں میں کوشش کردا کہ میری نماز بھی قضا نہ ہوئے تے آل محمد دے اُتے عمل کیتا ہے کسے ادادار نال دھوکا فراڈ وہ بھی نہیں کیتا 50,000 نیاز مکائیے تے رات کو بانی دا فون ہے اون کو انج نہیں آکھیا جو 10,000 بیا بتا یہ گلاں تے تو کو چنگیا نہیں لگدا جو سر لوٹ ویندے ہو تو کو شوخا بندہ پسند ہے جڑا پہ عمل ہوئے جو کہ ذکر پا کے علی متقیاں دا امام اے بے غیرت بندے دا علی امام ہے اساں جڑے شریف دے دوست نہیں شریف ذاکر جڑا نماز پڑھے بانی تے کنڈا خجاری نہ چلاوے او تواڈے کاغذات وچ ذاکر نہیں تواڈے ذاکر کاغذات وچ جڑا کہ 1,20,000 لیسا ہوں دے باروں تھاڑ پٹاڑی جادی تے سلواتی اونچی ایندا وی میں منبر تے کھڑا درس بہو وڈا موجود ہے تکی شاہ صاحب دا اس گل دا وی چھویں معصوم ذرے ذرے دا حساب لینا ٹھیک ہے آدھا مار وننے ذکر رہنے بڑے بڑے ادادار پیر مرتضی شاہ بابا ریاض صدیقی صاحب بھائی غلام باب صاحب میرے پیارے بھائی ایویں فرانڈ تے باندیاں 10,000 مجمع ایک پاسے او 4,000 ایک پاسے جو کہ او ذکر اتھو سن دے آئین یاری نہ ہیں پلیں دے اے ساڑے عزیز ہیں اے سامنے بیٹھے انہوں بابا انہوں نے دنیا تو ٹور گئے پوچھا ہے چاہ وہ جیندہ ہوئے تھا مدد تھا کریم شاہ دا میں لفافہ پھلو رہا ہے کتنی دینا پائیں باقی نالی میری گال کوئی نہیں
جتھے زہرا تے پوتر دی مہر ہے او ساکو مل گئی ہے او کروڑاں دے برابر حسین کاراں دیتن موٹراں دیتن پوتر زاکر بن گیا آزادار حسین بڑا چھوڑیا ماتمی حسین بڑا چھوڑیا اس تو ہور کیا چاہی دار اے دنیا دار عمل میرے بھرا دا پوتر ہے ماں پیارے تو پیارا اس شورے دے میانی او نوجوان بیٹھے جڑے اجا ماں دے شکا میں جائیں ماشاءاللہ ہن تے جوان ہو گئے اللہ تعالی بھیڑا دا پردہ رکھے اے دنیا دار عمل ہے صبح تو لا کے شام تائیں ہر بندے نال دو فرشتے رہندے پھر وہ دو فرشتے چلے جانن اوہا کتاب اوہا عمال ناما انا دو دے حوالے کر کے وہ چلے وائن دن زندگی ویچ اللہ نے ایک دفعہ انا کو آمن دی اجازت دیتی ہے دوسری واری اجازت نہیں دیتی پھر وہ کتاب لے کے حضور دی خدمت پیش ہونے اتھے بارہ تے چودہ دی مہر لگتی حضور علی تو لائے پھر جب انسان مرد پھر انسان نو غسل ملتا ہے ملک الموت تشریف لے آتا ہے اودا روح قبض کرتا ہے شاہ جی ایک جنت وچوں گلاب دا پھول لے آتا ہے علی ولی اللہ دے منہ تے سگھیندا ہے اون کو جنت نظر آندی ہے مرن والا دے میری روح قبض کر لے سارے بولے کرو سالے میں اصلاحی تقریر کر رہی ہوں آج کال تے خیر جنتی سستی وک گئی ہے آدھے نہیں نعرہ مار تے جنت واجب قرآن تے لکھ دینے یہ دی سستی نہیں اس ساوے ساوے نوٹ لے کے میرے بھرا دا بچڑا گھر ٹور وینا سوکھا کام میں اپنی تقریر دا جواب دینا اوکھا کام میں تو سانو دو پتیاں دین دیو کاراں تے چڑھیں دیو تو ساڈا پھول سرات تے کرے پان پھد لینا ہے خدوڑ کے آکھنا ہے نماز واجب آئی تے دسی کیوں نہیں آج واجب آ تے دسیا کیوں نہیں پردہ واجب آ تے دسیا کیوں نہیں آج صادر واجب آ تے دسیا کیوں نہیں تو اتادا نارا مارو تے جنت ہن سانو جہنم لائی رہن دین پھر بندہ دے جی نماز میں نہیں پڑھدا روزہ میں نہیں رکھدا حج میں نہیں کردا زکات میں نہیں دیندا تھی جوان میں نہیں دیندا اجا چھوٹی والے نو دفع کرو بھائی صاحب تو داد دے تے بھاوے نہ دے نماز تینو آپ نو پڑھنی پو سی روزہ تینو آپ نو رکھنا پو سی حج تینو آپ نو کرنی پو سی زکات گیڑ کے دیونی پو سی جوان دی اٹھاونی پو سی علی دے عمل تو چا کر تیری جنت جانے میں علی جانا اور جڑا صابن نال داڑھی رکھی بیٹھا ہے اے داڑھی رکھنی واجب ہے نے آئے مناونی حرام ہے نے متا مائیں تے کبڑی نے اٹھویں امام دا فرمان ہے ایڈیاں تقریراں تے بندے داد دے دین گلی اچ کھڑ کے نمبر لئی دین گلی والا شیعہ نہ بن مذہب نو بدنام نہ کر تے شکیاں تے نماز دا پتہ کوئی نہیں تینو اپنے واج بات نماز دا پتا کوئی نہیں تو علی دے بارے سوچ لیا جڑا کلے ایمان ہے وارث شریعت ہے جڑا نبیاں دا ناصر ہے دو رکعات تائیں نماز اگر حاجی صاحب ضائع کیتی ہے قرآن سوال ہے ٹھکانا جہنم ایک روپیہ مومن دا غصب کھا کے مر گیا ہے ٹھکانا جہنم دیدہ کلہ زمائندہ پچا کے مر گیا ہے نکاح نہیں کیتا جہنم یہ تھوکی نہیں شریعت منی اہل بائیں تو بیٹھا ہے لباس اہل بائیں تالا شکل اہل بائیں دے دشمن آلی کالا چولائی پات پانچ گانا نماز ہی پڑھ کالا چولا پا لیا تو داری منا لئی ایدہ نا مذہب نہیں مذہب لو بدنام نہ کر کائنات جلی جیسا کوئی نہیں یہ
بیٹھے ہو میری روزی سورج میاری اچ نہیں میری روزی امام سائن پوری دنیا تے رکھیے تو نہ سوچے میں گھر اپنے مرسا تیرے بوہے تنا سا میں پہلے آخ علی غیرت مند امام ہے علی دلے بندے دا امام نہیں مل خال ماؤ تھا دائے رو قبضوں نے پھر کبارے چار سوال پڑھا لکھا مجمع ہے اسا ان کے کار سگنے آئے اسا تو آنے تو گھات کھڑے آئے تو سا زیادہ جاننے ہو پھر چار سوال کبارے چوندے میں تو آنی سون ہی چوپ دی کسا میری زاکری لے کھلو کیر سوال پہلا سوال ہو سی اور میں دیکھ سا کتنی بندے انصافاً ہاتھ چاہیے پہلا سوال مرانا لیتے ہو سی دو فرشتے گرز ہاتھ منکر نکی مرانا لیتے پہلی رات کبارج کیا پیا ہو سی بھتریجے کلو جدا میرے عزیز کلو جدا جرے روز کٹھے گپا میرے دین چاہ پی دیا کل ہی کبارج آیا پہلی اور نہ سی پتہ نہیں میں غلطی کی تھی علی کو رومنا حسین رومنا اور پتہ نہیں کے بڑھن دائے یا وہ گرد کٹھے سے یا انہوں کمبر چاندری ہو سی حلالی بندہ ہاتھ شاہ کے نعرہ مرے سی کمبر چاندری ہو سی منور ہو سی وہ فرشتے بھاج پوسے علی دے قدمت ہاتھ لا کے اکسن اجازت ہے تیرے نوکر تے سوال کر سکنے آئے اے باب امیر سادہ بچڑا بسم اللہ جی بابے امیر شاہ دا بچڑا بیٹھا ہے نظیر شاہ صاحب قبلہ ایوی میں دے موسن ہے انہاں دا بابا بڑا چنگا ہے اچھا بندہ ہے کار سگنے آئے اور تُسا وصول پاؤ تے نوکر جملہ پڑھے کہ میں علماء دی تقریر کھڑا کردہ زاکر دی نہیں علی مولا سی سوال کرو لیکن ایستا ایستا اے بے وارث نہیں کہ میں علی دا غلام ہے ہون سوال ہوتی جی دعا دینے بیٹھے ہو بڑا ہاں ٹھریا کھڑا ہے اے بزرگا نا تھوڑا چوکھا بولے کرو سارے امتحان تُسا پہلے بول لائیں ہون نہ لیا کرو دعا دیتی کرو بڑا سوال دی مان ربو کے وہ تو چوب مولا علی بیٹھا ہو دی ہمیں مولا علی دیکشن تو آکو جو میں آکے آرام نال سوال کھڑا ہے موت دا جدا تھی کہ آیا کھڑا ہے مولا علی آکسی بھائی یار گھبرانا شبرانا کیوں کھڑا ہے انہوں آکسا میرا رب وہ ہے جائدہ شریک کوئی جڑا اپنی قدرات کاملہ دے نال موجود ہے جان چھوٹو ویسی دوجہ سوال کرتے ہیں من نبیوں کے وقت گھبرا ویسی بھائی آکسا میرا آخری نبی ہے جیتے قرآن ہوئے وقت سوال ہو سی من کتابوں کے کتاب کے ڈھی ہے یہ وچپ آکسی آخری کتاب جڑی محمد دے نازل ہوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ سر تے رکھی کھڑا آخری سوال علی دی امام دوسی من اماموں کے علی موں پھیر لیسی فرشتہ دروے کے مرنہ لاکسی میڈا امام ایوے جائے میری مشکل حال کی دیئے بلال بچڑا منبر حوالے کرتا تیرے ہے کو عرشان دے رنگ لگ سے پتر اے میں نو کھڑا بابی دا نو کھڑا اے بابا میں منبر دے ہاتھ رکھی کھڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ بسم اللہ بابا بسم اللہ ابا اللہ تکو عرشان رنگ لاوے اے مولا دا گھر گواہے
یہ میں منبر حسین تے اداداراں دے سامنے پیادا اسا مولا دے ذاکر دے حق تھر دے جو مولا دے ذاکر حسین دی وکالت بڑی کر دے اللہ بھاویں عرشاں دے رنگ ہن میری گل سنو جب قیامت والے جہاڑے گنہگار لوگ اٹھسن اللہ دی عدالت وچ پیش ہو سکے پھر جناب انہاں تو پوچھا ویسے ایک کتاب مرن والے دے ہاتھ رکھ سن دو فرشتے ہاں بھائی یہ تیری اپنی کتاب ہے یہ تیرا اپنا عمال نامہ ہے اس نو تو پڑھ لے جو تیری مرضی آوے سانو دس دے میں اساں اللہ نو دسے سائیں جو تیری جزا ہو سی او اللہ تینو دے دے سی بچڑا ویرا آشف سن دا بچہ آیا بیٹھے آزادار کتاب کھلے سی بڑی لمبی چوڑی کتاب ہو سی پڑھدیا صدیقی صاحب آخری صفحے تک پہنچ ویسی وال فرشتہ نو آخسی یہ کتاب میری نہیں یہ عمال نامے میرے نہیں میں بڑا نیک آدمی ہیں میں امانت دی خیانت کیتی بھی نہیں میں نبیاں نو آرے چیریا بھی نہیں میں زہرا دے گواہ جھٹلائے بھی نہیں میں انہاں تو گواہ منگے بھی نہیں میں کدی زندگی جھوٹ بولیا بھی نہیں میں سود کھاندا نہ ہے میں برخلاف ہیں میں کدی چوری کیتی بھی نہیں میں کدی شراب پیتا بھی نہیں میں تو بڑا نیک آدمی ہاں اے میری کتاب ہی نہیں اے میرا عمال نامہ ہی نہیں وادی چوپ دی قسم قرآن دی تفسیر ہے پھر اللہ اکسی انہا ملیکہ کو بلاؤ جیڑے اندے عمال نامے لکھ دے رہے او آوے سے او بھائی مکر نہیں یہ تیری اپنے عمال نامے یہ تیری اپنے کیتی ہوئی کمائیے مکردہ کے اوپر آسی نہیں جی فرشتے بھی اللہ دے او بھی تو سان لکھانا لے تو سان میں تو بڑا نیک آدمی ہے میں تو کدھی جھوٹ بولیا بھی نہیں میں کدھی شراب پیتی بھی نہیں میں کسے مومن نال دھوکہ کیتا بھی نہیں او آدھن یا اللہ پھریا کھڑا ہے اس ویلے دی زبان بند ہوئے سی پھر فرشتہ دی گواہی تو بعد مرڑا لے کو جہنم دیا ہاتھ کڑیاں لڑ ہوئے سے ارادہ ہو سی حکم اسی لے جاؤ جہنم کی طرف جیڑے جہنم دی طرف ہوئے سے ایک پلہ ایک پلک پیچھو گواہی دے سی یا اللہ تیری عدالے ایک جاڑے اے توحید تیری دا ذکر پیا ہو دا اے تیرے ذکر دے خوف دی وجہ تو رننا ہاں ایک پلک دی خوش گئی ای آواز قدرت سی ہی جہنم دی آنکڑیاں کٹ لاؤ ذاکرے سنی کرو بسم اللہ پاپے کو انجا جہنم دیا ہاتھ کڑیاں نکل بھائی جنت کی طرف لے بھیجو میرا مطلب کیا ہویا تو خوف خدا ہے جو رو پی ہیں اللہ دے خوف ہے یا اللہ دی محبت جو رو پی ہیں اگر ایک قطرہ ہی پپلی پھوس گئی ہے وہ جہنم دے سمندر کو بجھا دے سی قیام جو رو پائیں رکوع جو رو پائیں سجود جو رو پائیں رننا اللہ دے خوف دی وجہ تو ہیں اللہ دے میں گناہ معاف کر دے یا انہ دے ذکر تو رننا ہے جنہ گھر پر ہر شاہ دیتی ہے جنہ دی لاش ترائے جارے دھوکتے پہی رہی اگر انہ دے ذکر تو رو پی آئیں اللہ پیا دے گناہ معاف کر دے دیکھا مشہور شعیب نبی بھائی جان مسائل پڑھنا او ترائے دفعہ اللہ دے خوف ضرور نے اکھی دے بیٹھا اللہ تعالیٰ دی ذات میرا وڈا بھیر آیا بیٹھا دوبارہ بنائی دیتی وقت دوسری بار رننا اللہ وقت دوبارہ دیتی وجڑا تریجی بار رننا اللہ جبریل کو آکیا میرے پیارے شعیب کو ونی آنکھ اللہ پیادے رو نہیں اگر جہنم دا ڈر رہی ہو تیتھے حرامے
اگر جنت دا خوف ہی او تیرے اوتے واجب ہے رو نہیں میں اللہ تیرا رومن برداشت نہیں کردا حضرت شعیب کیا پیغمبر دی خدمت جا کے تیرا نبی پیادا ہے نہ مینوں جہنم دا ڈر ہے نہ مینوں جنت دا لالچ ہے میں صرف شعیب تے اللہ دی محبت وچ رہدا قیامت والے دہاڑے بس صحیح مسا ہے ایک مومن دی نیکی کھٹ گئی رومن والے دی سلام پڑھی کرو بھیا لا خیر دی عمل دی آواز آوے تے بھج پائے کرو مسجد دے ماتھا ترکڑی چائی بیٹھا ہوں اے جی میں ایران نے چاندی ہے اذان تے عورتاں مرد بھج دین تے مجھے دی نماز پڑھائیں دین اتھے بھی انہیں کیتا کرو نماز دی حیا لا خیر الا مال آوے میں در ویکھے آئے بھائی میں در ویکھے آئے ادل جی اچھا جی بسم اللہ اے لگے گئے کرو نماز دے پیش نماز دے پیچھے میں در ویکھے آئے ایک مومن دی بابا جی نیکی کھوٹ پائی نیکی مومن دی رومن والے دی حکم ہویا ایکو جہنم دے ہاتھ کڑیاں لاؤ لے چلو وہ ویسے آئی امام کوٹ دے دروازے تک پیچھو ندا سی رکو ان دلہ الامانت اب آپ ٹھیک ہے ہاں جی پیے ان دلہ الامانت اندھی ایک امانت ہے اللہ کو سانو دے من کیا بات ہے شیعہ مانی دے مجمع دی اے ایک موتی رومن والا موتی گناگار دے ہتھاں تے آسی جہنم جڑے وہ نکل بھائی پہلے تو میں جہنم دے جزیر جہنم نکل گئے یہ وجہ موتی ہے او عام مخلوق دیر نہیں مننا نبیاں دی صاف دیر چلا جا آدم بیٹھا نوح بیٹھا محمد بیٹھا علی بیٹھا اتھے بن کے دی قیمت یہ جڑے آسی اس ویلے نبی آخشن مرحبا مومن کامل کیا کہنے تیری عبادت کے پر اسا قیمت نہیں لا سکتے وہ افی کائیں لاونی اکھن او سامنے حسنائن دا نانا بیٹھا ہے کیا بات ہے تواری میں بچے انو دعا کر لی بابا سپیکر آلا اگر ناراض نہ تھی تھوڑی جی آواز ودھے دے چا تیری بچڑے جی میں او حضور دے راسی حضور فرمیشن پہلے موتی میں محمد چوم کے فرمیشن میں ان کی قیمت میں تیرا نوکر ہوں سارے ادا دار ان کی جتی کا نوکر وہ میں قیمت نہیں کر سکتا میں ان کرے سی او سامنے مولا علی کھلا علی کو لو آسن مولا علی وے کے فرمیسی او سامنے حسن بیٹا کھڑا ہے انہوں لے چلے آؤ بسم اللہ آؤ بسم اللہ زندگی ہوئی پوتر جی میں نہیں بسم اللہ اوہو مولا علی فرمیسی حسن کلوان حسن اکسی یار ٹھہر وان موتی میں دے میں ذرا اما زہرانو وکھائیا کیا بات سورج میں آنی دے مجمع دی جڑے ویلے زہران کلوان سی بطول وے کے زمین تے جھان پوسی سجی بار راکھے اکسی ہائے امید غریب بچڑا ہائے امید تری دہاڑی اندہ تسا بچڑا آئے امید شمر دے خنجر نال کسر علا بچڑا بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے میں نو کر میں نو کر بی بی روک یاکسی ایڈی قیمت حسین نو آکھو آپ کرے مولا حسین کلو آوے سن حسین خود چور کے مرن آلے کلو آوے سن او چڑا انگار اس پر سن مومن کیمی آمن ہو جائے آخری مولا نیکی کھٹ پئیے میں جہنم میں نو معاف کر دیو لا الہ الا اللہ سورج میں آنی دا مجمع قیامت ہی وسدہ رہے حسین مومن دا ہاتھ ناب کے عرش تلے لائے ویسی عرش تلے لائے ویسی آخری میرا اللہ ہی میرے اکبر نو لاندھا نہیں دیتا میرا اللہ ہی شام غریبان دی رات زینب دا برکہ میرا اللہ ہی قاسم دی لاشت گھوڑے بھجدے نہیں دیتے
मेरा अल्लाह मैं हुसैना मेरा अल्लाह मेरी धीद दर्जे में लथन तू जाड़ना है मेरा अल्लाह 40 साल मेरी धीद जख्म रुलना है आवाज कुदरत से हुसैन के चाहंदा है तेरी इज्जत घेरे काम थोड़ा है आवाज असी अल्लाह ये माफ कर दे अल्लाह असी तुआरे सदके इनू ये माफ कीता है इंदे प्यो नू माफ2018 शाम गए ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਕਾਫਲੇ ਦਾ ਸਰਦਾਰ ਆ ਸੈਯਦਾ ਉਹ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਖੇ ਔਰਤਾਂ ਨੂੰ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਬੁਰਕੇ ਲਹਾਓ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਆ ਗਏ ਜਿੱਥਾ ਚਾਦਰਾ ਮੰਗਦੀ ਰਹੀ ਹੈ ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਮੈਨੂੰ ਚਾਦਰਾ ਦਿਓ ਮੈਂ ਸੈਨਾਬਾ ਉਹ ਮੈਨੂੰ ਚਾਦਰਾ ਦਿਓ ਮੇਰਾ ਰਾਹ ਬੰਦ ਹੋ ਗਿਆ ਈ ਨੇ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ ਆਏ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ ਆਏ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਨੂੰ ਜਲਾਨਾ ਦਾ ਹੁਕਮ ਆਏ ਬਾਨੀਆਂ ਦੀ ਤਰਫੋਂ सैयद पता नहीं कितना बैठा है उसके बांध पड़े जरा लाहौर पड़े आया बांध केड़ा पिया पढ़ना खत लिख के हाक मैं कूफा नो ते दिती शमीर ने इतलाए असा कत्ल हुसैन करा छोड़ाए कुल शहर चीद मनाए मैं नौकर ए मालूम ना दाए कल पाँच वैसे सर बाविया दे ते बाजार तो खूब सजाए वी साल दे बाद जो आंधी पाइए बेच कूफे आल जरे सैयदो हाथ खड़ा करो जरे सैयदो जरा हाथ खड़ा करो छोटे बाली रोंदे पाएन ए सकीना तू छोटा अल्लाह जाने इनो मरेंदा क्यों नहीं ए वारसा लाए बच्चा धार कर के रोंदा है अगर पर्दा देवा मैंनु कुरान लानत करे ए यारा महरा माले जहाड़े दा हजार नचदारी आए ज़ैनब चढ़ती रही है तेरी मर्जी तेरी मर्जी तेरी मर्जी मातम कीता करो मेरे भिरा दा बछड़ा है आई की में जाकर पढ़ दे करबला तू शाम 2018 मैं लिख ले आया सूरज म्याणी आलियो मदीने तो मक्का है 350 मील मक्के तो सऊदी अरब दा 1200 मील 200 मील कुवैत 650 मील इराक कुरान चवाले 2500 मील अली दी धी हवाई जहाज नहीं आई कार नहीं आई बसात नहीं आई दावी दादी ढलदा गया ज़ैनब लुटी हाय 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 दावी दादी ढाल गया ज़ैनब लुटी गई है आशिक शादा बछड़ा ज़ैनब नु जेवर फवाए ने उठा ते चढ़ बैठी है आशिक दा बछड़ा तबल वजदे आंदन ढोल वजदे आंदन शामे हसदे आंदन मेले ते हुसैन कुरान दा पढ़दा है उजड़ी भेड़ दुआया दी मंगदी रोवो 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 ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਵਾਲਾ ਸਈਆ ਦੇ ਤਾਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰੇ ਸਈਆ ਦੇ ਤਾਂ ਕੁੱਟਾ ਨਹੀਂ ਦਾਵਾ ਸਾਇਰਾ ਉੱਠੀ ਖੜ
آج میں کوئی نہ آدھے سامنے اجازت دے اے مردن تا مر ونین اتنا دے جنے تیری داڑی بزار چاہیے پڑھا نہ پڑھا چار ہزار بدماش اور ہٹائی جنات پیرا وچ گھو گھو آئل اگو عورتہ جمر مرے دی آئل آلیا ٹر دی آئی جڑیا دی آئی قرآن پڑھ مائے زائلہ ایک اللہ پڑھان دے ایک بندے مار ویسے نا جی حوصلہ حوصلہ بابا جی میرے دیکھ تیرے بچڑے جیون یہ میں جو آپ یہ کردہ سورج میں آنی نو بڑے نمازی لوگ بازار چاہی او آدھے آئین ریاشا او شیعو بازار تو بہتر لگائے دگھنٹا در بہار تائیں ایک مومن آکھا شاگی بی بی آئی کینے انہا فرمایا ہی میں آئیے جنہیں اکبر دی لاشت حسائل آیا ہے آدھی آئی قرآن پر ویلے اور میرے قتل دا بازار آ گیا ہے اور میری شہادت دیکھ روو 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 جدہ مو نہیں دکھ دا روو جڑے عزتار بیٹھے ہو بسم اللہ بسم اللہ ترائے میں اجازت دے ترائے میں بلال بچڑا تو ہی ناراض نہ ہوئے اللہ تیری سو سال زندگی کرے اس گلی چائی جتھا حبیبہ نو قرآن پڑھایا ہے کیا بات شیعہ میانی دے مجمع دی حبیبہ دیا دھیاں دربازار چائیاں کھڑے صدیقی امہ صاحب لاہور کال پڑے بندے چھوڑا مارے جڑے گلے بازار چائیے آدھیا سجاد ہوڑ نہ ہٹر دی یا پیکی گلیے اتھائی میں حبیبہ نو قرآن پڑھائی ایتا کربلا بن گئی ہے کربلا بن گئی بسم اللہ بسم اللہ تو آخو بی بی دے مسائب دا واسطہ قدر کری آئے جیڑے حبیبہ دا نا آیا ہے حبیبہ دیا دیا دربار چاہیں کولا کے آدھر مائی عزت آلیے ای بدماشاں دے بازار ساڑی ماد نا لائے کربلا بن گئی ہے کربلا بن گئی ہے کربلا بسم اللہ حیاتی ہوئی جنہ اٹھ کے پٹنا ہے اس بازار ساری ماں دا نام اللہ ہے ساری ماں حبیبہ بی بی زینب کلو قرآن پڑھ رہا ہے بی بی زینب آدھی ہے تُس سا حبیبہ دیا کے لگ دیا آدھر ساؤں دیا دیا ہے آدھی ہے گھر لگیا ونیو مان واکھو بازارش کوئی حرام دی کائے دیڑے جڑی پیادیے میں قرآن پڑھایا ہے ان واکھو قیدرا دیے چادر لائے چاند بندے کیڑے خیالے چھو کیڑے خیالے چھو وہاں قیدرا دیے چادر لائے صدیقی جڑے لے دیا دلس آیا جو چادر حبیبہ برکہ لہایا ہے آدھیے دعا منگو شالہ زینب دا خیر ہوئے چادرہ تمہیں زینب آکھیا ہے ادھا سکینڈ دے چاہ میں کو دے چاہ میں کو دے چاہ تو ہی دعا کر یہ دعا کرن میں دے جگارے چھ آگ بال گئی ہے آگ ادھا منٹ منگیم اچھا جڑے نماز اچھ حقیقتا رون دے ادھر ہاتھ کھڑا کرو یا نماز پرشے بے چھ غداری کی تو ویتا چادرہ لائے کے حبیب آئیے آدھیے قید الاسرا تیرا وطن کیڑا ہے آدھیے وطن مدینہ آدھیے دسا زینب نجار دی آدھیے سجار میں زینب
ਉਹ ਮੇਰੇ ਵੀਰਾ ਮਾਰੇ ਗਏ ਉਹ ਮੈਂ ਕਾਇਦਰ ਹੋਲ ਗਈ ਆ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ।